Chacha. Chacha gulay. Khitabam gulema. Azizam gulema. Said mama dam gulema. Yo rupay ra lana darakadi. Amda si nasim dal. Laltain Mama de ijla khud tikta kaidi bandashwa. Bas tu tigwala dawa kawach da sulem bandashi. Manu da rata uwa ya chita da kar sa team ke. Ista da tan kai suri nazar sham. Sam gulas kai ka. Manu da rata uwa ya chita suri di cha cha li da li da. بس چی شوق دکیگی نو بیا زن که چخ چی ہوا بختی رحمان دار تووی چی دی الگ بارا که دی سخیال دی چی دا سنگ الگ دی کنور آر سنگ دوی کنا نو غلط کار بچی نیشتا مطلب دا چی تالیم سول در کلی ایستا نبزوغیم غزی تی وو دی زولم تا گورا دی سر تا دی گورا دی خلی تا دی کسی دا علی شامور چی دا بختی رحمان سویل غالی میرا شکن ما او غایا ویراشا کنه ما او غایا خود که طرف پینزه سو روپه ایم کوما ولی چه ما که خواه کدی مالی خلق را کنی او کنه دا سوله دی دیر زیاد خواگه دا او سراتا دا اوه یک استاس تا پوسی نو کولیشی و دا را تو ویا چه دا خزو دی کنه خوخی کوکوست زما خوستا دا سول اخوا خدنو لاتین ماما چی دا سدی تو تیگول ما تا خود شکخ کاری مینوالو کو ویڈیو ام خوخشی بھی ویڈیو لائک کے چینل سبسکرائب کے و دا بیل دا بٹن دا سر آن کے